اره نخوش درونی کسی که دینه اگر از سرطان دکتر درونی بکم آنکو از کسی که دینم اگر از چما دف دکتر درونی آیلامن آنکو خزانامن و جواکی من دمب کسی که دین دانید و ده حد کامنت شید ابدمه باش بید زنجیره خلق مدا خلق افجاره درباره نخوش درونیه او نخوشی که هیچ جداهیک گل نخوش لشینینه بلیش بر هندک سربورن کفن نوگی کرید کفتی اثر او جیدمت بیجن نخوش درونی کسی که دینه سردمن برینو کدا و حتی نکجی گلک کس هلاک بون دو با خلقه دیار بکن که چه جداهی نوبین وی نخوشیه و نخوشی و لشی جداهی که واسه مازن نینه و هر دو دهنه چاره سر کرن و اتوی نوبینی دا گلک کس جی برف نمانه و چونش برکو دمت نخوشی و درونی هبید و توش بر آخفتنت اویت نگوتن تو نشی سر دونا دکتور درونی بکی اف نخوشیاتا گشت کتن نشان نوی سرلشتا سردرونتا حتی سرلانتا جواکی گشت کن اف نشان نخوشیه و بیت سبب تو پیچ بیچه ببکوی اف جا اف هزرک بیت اگر و کسک برف نمانه وبچتن دویر دا مدویتن اف هزره نمینیتن ایک جور جواکی مدا و ام بینین دو گلک جواکا دام برف نمانه و مای اف هزره بله جواکی مدا یا بردهامه اف جا نخوش درونی مدو جورا نخوشانه جوری که او نخوشین که کارتکنه که وصل عقلی ناکتن و حتیش در وی مروی جی وصل کارتکنه که مازن لنا بیتن نخوشین وکو خموکیه وکو سترس و اف نخوشین وصل بله جور دوی او نخوشیه اوی کارتی کرنه که راستو خو مشکید کتن نخوشین وکو اف جور نخوشیه اوی بجنه یه ذهانی نخوشین وکو شیزوفرینیه یا هر نخوشین وصل این کود بنا اگر و مروف برف کسایتیه که دیتر و بچیتن یا هندک رفتار دف مروفی دیار بکن و نل آستیجی مروفی بن یا گل دوروبر مروفی نگونجن و حتی مروف خو نزانیتن که اف تشت مروف انجام دادن که چه جورا رفتاره که و که تکچونه که نخوشیه که و که دو کسایتی اف جور نخوشیه او نخوشیانه اوید وکیان زانین که نخوشیه که یا بلنده اونکه آستیوی بلنده و هر اف نخوشین دیتر جی اف وین هاتین ناف کرن اف جا هر دوی بواری دا ملبره ام چند پرسیاره که جه کسی که شارزا بواره درونی دا بکن که درباره وی بابتی بومه آغویتن و سربورت خو دانیتا ات میدانه دکتران دست بکیم ممنون تینه که تو گلمه دا بی که چند پسیاره که جنابتا بکن درباره اب بابته که گلک بابته که برفره و گلک بابته که تهتا بحث کرن اجور وان چند سال دومایی که کمترله هاتیه برای هر آیشه جواکی مایه او جی اره نساخ درونی یه دینه یا او بابته که سرخاتی بودن دست بکیم حس کن تو خود دانیاسین و دو پرسیار خود دست سرچه از دکتورا جوان دکتورا نجدار از شرزای درونی زاروکا و سنیلا السنتر درونی دوامت کم الدوكي يزاروكا وسنيلا بجواب بسيارتا اري نسخ الدروني بدرسته هي دينا قلنا ايش الدروني او خو قالك نوعتين منشن بجني اف نساخ يا دينا ايك شوان انواع ام اعتماد السر بصيره نساخت كين ام بجني البصيره الانسايت اري اف نساخه مثلا هل فعلا وقت او افتشتات كتن من ان رفتارت خلطت كتن تتجهيتن ظانيتن هاجي هيك او فعلا افتشتا خلطه قلنا هكا بصيره نبيت هندك ايشت نفسي بصيرات نام نينا الدفنة صاخة بيجي أفا هاجي نينا أصلا أو خويا شويفة خويا درستا وخالك همي ما درستا أفا خالك بحثت كانت بيجي أفا يدينا بس أو خو دين نينا أو خو بصيرة الدف نينا نظاني تنك أفا خلاطة أن درستا وكو إيش الدروني أغلبتنا صاخ الدروني
أوانا تأثير مجتمع السروانة هي بيئة قالك ضغط السروان هاتا كرن بس أو بخويا أصاية يعني طبيعية أف مروفة بس نصاغ إيش الدروني الدفوانة بيدات بيتوك مثلا أم بجني كآبة قلق فأسبابتوان أغلبات البيئة بيئية نا عقلية شرح ناحية عقلية يدرستها تظاني تنخلط درستها هيتشيا بيجا نصاخد دروني عادة أم بجني وقت إيش الدوم دريش وقت ضغط سكري عندك شوان مادة الدماغ إذا كان بيت ينزيدات بيت ومشكلة بيجي الجالية هي وقابليات جية هي بوفي مروفي همي تكفى مجتمع بنكم بين سبب إيش الدروني وكيدي هكا بصيرانينا معناتها أفا نيادينا بس أو خو بصيرة لدفنينا نظاني تنكا خلطة أندرستا تصرفات توي أفا خليك البجنة يدينا بس أو خودينينا بصيرة لدفنينا أو هاجنينا دفنينا أف كسبوا إلى سبب كو كخلك ما هزر كاد نسخ درون يديناش بلفي ديور بي أف إيش الدروني أبت بصيرة نامينيتن ببصيرة يعني أم بجني loss of insight فقدان البصيرة أفا إيك شنوع إيش الدروني بس وكل البر خلكي جبر ثقافة جبر تثقيف مجتمعي يعني تثقيف اجتماعي لدفما كيما خلق نظانن توعية اجتماعي جيل دفمايا كيما هزرا خلكي صار نساخ الدروني همية كو على أساس بصيرانينا بس أوان وكي دي نساخ دي درستن يتأثرينا طبيعينا بس مشكلة وان مشكلة بإيه مشكلة اجتماعية ناحية عقلية يدرسن هندك شوان أبيت بصيرانينا ناحية عقلية نا يدرسن بس خلق وكناف بوهمية داناي كو أفاي الدين بس أو خصوصانينا ودكتورة برايوتا on وكي تا بزون سرهم چتش بوه السبب كو خلقك هزر كد نساخ دروني يدينه ها أول تشت بري نوكا بري قلق صلان نساخ دروني همي بيك فات إيك جهدابون نوكا مثلا عندك خستاية هين مثلا الأربيل السليماني هم الفيري بجنينه بس أربيل السليماني أم بجني خستا مثلا أبيت نساخة ناحية عقلية نا درستن الوري داخلت بن أبيت نشد مثلا نشد عيلوي نشد خدان كتن كاس نشد تعاملات قلب كتن محتاج داخل بيني بيت خستا جهد خاصية هين بوفان حالته نوكا أبيت ماين الدفما نساخة دروني أبيت ناحية عقلية يدرستن أبيت ناحية عقلية نا درستن قالك بزحمة مثلا مشكلة ماصنة كان أمفرد كينا وان خستا نوكا يتجداكري أفا إيك سبب بري نوكا بيك فاغون نسخ الدروني طبيعي ويت عقليجي بيك فاغون نوكا يتجداكرين يدويجي توعية اجتماعية بري نوكا توعية اجتماعية وثقافة اجتماعية السرفا موضوع نبو نوكا قالك يتبلاوينا برنامج ودورات تثقيفية ومنظمة ودائرة صحة وتوعية اجتماعية يزيدابو يدا نوكا خلق بري نوكا نبو وك بري نوكا نبون بري نوكا تين بيجن والله أم نشين كوريت خوبينن أم بجيكي خوبينن أم نساخت خوبينن جيكي أفا بيجن وك بصمة عار أم نشين بين الخاصة دروني دا بيجن أفا يدينا نا نوكا خلقت ظانا مثلا إيش الدروني همي دينين عندك شوان مش ناحية عقلية يدرستا بس مشكلة ضغط اجتماعي ظروف اجتماعية صدمة تشتت وصاوي ولكن كود تكتشيتن راست ام سپاسدار کن دکتره و سرجاوا ام سپاسدار دکتره کن کد گلمه دا با افریقا و افتزان سواد گرینگ دارنه و هیوید کن اف دیارده یعنی اف نوه افریقا که تسم نساخ درونی و دکتره جی بحث کری گلک جورب نساخ درونی هنه اف جا هیوید کن اف نوه نمیتست کوچاو و کنبرینی که بحث کری دم سرتت ایشید یان زکتت ایشید جهک جل لشته بیشیدن پیدوی سردان دکتره که لشی بکی هر گل وچنده جی دم تکچونک اد درون تا درست بید پیدوی سردان دکتره یان چهار سرکاره که درونی بکی مگل جدیدیه بنمونه کسو کارن و یان حتی کسیم بیانی جی تکچونن اون روزانه اون تم بین دیناتی کو قلق خموکیه یان اف گلک استرس و اف تشتواسانه میل دفدیتین و یه چون دف دکتر درونی و چهار سر بون افضل ویره پرسیاره که گلک و گرنگ درست بیتن و دهت وجوده که اره باشه افکسه ات دین بون و چهار سر بون و کم پزانی سر هی که او تکچونا یا او نساخیا ام بجنه دیناتی
اوه دم مروف مازند بیتن بونمونه دبینی کسی که جیوی 25 ساله و جیوی عقلی 5 سالیه دا مایه ام به اوه تکچونه که اتناف مشکی درست بیتن که ام بجنوا کسا دین و مولی کریه که هر کسی که تکچونه درونی دفچه بیتن ام بجنوا همیا دین مو همی بذی پیناسه کنیه و راستی دا نه او کسی دینه و نه اف کسین دیتر اوه که بونمونه خموکیل دف بیت یا قلق دف بیتن که تشتاکی آسایت بیتن بیتا هر کسی کشمه مثلا درونی و لشی و روحی هنه و تشتاکی براقله که هر لایه کشوان توشی تکچون و آریشاب بید. لای لشی و دم توشی تکچون اکید بی توی نچاری سردانو دکتور لشی بکی دوی آریشاتا یا و نخوشی چاره سر بکیتن. هر گلوه چنده جی دم تو هست بید کهش لای روحی و تو نه باشی توی نچاری سردانو خود تعالی بکی یا نویج اگه بکی یا ذکر اکی که آرام ببی. افجا دکتور تای لشی او دکتوره بو اوی وکو هم بینین الطبه خواندی و دکتور تای روحی جی خود تعالی بو. لایان درونی جی هر دکتورک هیا که او جی دکتور درونیه یعنی چاره سرکاره که افجا کچه و تشرم نکردم تا زکتهش و سرتهش تا سردان دکتوری کرد کچه و تشرم تدانه بودم تا نویجه کری و تو پی آرام بوی تو پی مرتاح بوی هر گلوی چندی جی چه شرم تدانی نه دم تکچونه که درونی دفتر درست بید تو سردان دکتوره که درونی بکی اولویره ام گینه دمایی که خلق خو هیوید کم اف خلقه ببیته اگر چند کسک هزر اوه هزره بدن الایه کی و دست و هزره بردن دا اف کسین تکچون درونی دفعین به شوه که آرام و شوه که درست یان که مرتاحی سردان دکتور درونی بکن دماهی هیوید کم ام همی درون دوست بین دا درون درست بین